Good morning, dear students. Today, inshallah, we're going to start the first lesson in chapter 3. In this lesson, we are going to talk about the genetic inheritance and the genetic disease. First, we have to know the sex determination in humans, how we can determine the sex in humans. We all know that we have 23 pairs of chromosomes in our body, يعني عندنا 46 chromosomes in total. The 23 pairs of chromosomes are classified into two types, عندنا two groups of chromosomes. The first 22 pairs بيبقى عندنا بنسميهم autosomes or somatic chromosome. The last pair or pair number 23 بنسميه sex chromosome اللي كنا اتكلمنا عليه قبل كده في الكاريوتايب. وقلنا ان هو في الفيميل بيبقوا سيميلر فبنسميهم XX وفي الميل بيكونوا ديفرنت فبنسميهم XY. يبقى احنا هنا دلوقتي عندنا living organism either male or female عندنا 23 pairs of chromosome. ال 23 pairs دول ال first 22 pairs بنسميهم autosomes واللاست pair او pair number 23 بنسميه sex chromosome اللي بيكون XX in female and X Y in male. طيب how do we determine the sex in humans? عندنا هنا male وfemale هيعملوا crossing with each other. هنا الfemale الجينوتايب بتاعها هيبقى عبارة عن 44 plus XX in total عندنا 46 كروموزوم والmale هيبقى عندنا 44 plus XY. لما يجي البادي بتاعهم يبتدي يعمل ميوزس عشان يعمل الجميت الجميتس بتاعت الفيميل هيبقى فيها half the number of chromosomes يعني 23 chromosomes من ال 46. طب ال 23 دول متقسمين ازاي؟ هيبقى عندنا بالشكل ده 22 autosomes و 1 sex chromosome اللي هي X. يبقى هنا الفيميل عندها only one type of gametes ما عندهاش any other types. كلهم هيبقى فيهم 22 plus X chromosome اللي هي sex chromosome. طب بالنسبة للميل الميل هيبقى عنده two types of sperms أو two types of gametes. Gametes هيبقى فيها 22 plus X, one of these two sex chromosomes. And another type of sperms هيبقى فيها 22 plus Y chromosome. طيب هنا لما يبتدي يحصل crossing between the ova and the sperms, لو حصل fertilization للأوفا دي by this sperm, by اللي فيها X chromosome, ده هيدينا 44 plus XX يعني البيبي هنا هيكون baby girl. طب لو حصل fertilization between this gamete اللي هي بتاعت الفيميل and this one sperm اللي فيها Y chromosome هيدينا 44 plus XY يبقى هنا هيدينا baby boy. يبقى هنا من هنا نعرف ان الميل هو اللي responsible for the sex determination in humans عشان هو اللي بيبقى عنده two types of sperms. Sperms فيها X كروموزوم وsperms فيها ال Y كروموزوم. فاحنا عندنا ال gametes بتاعت الميل two types. إنما بالنسبة للفيميل هي only one type. الأوفا دايما بيبقى فيها 22 plus X كروموزوم. طيب نيجي دلوقتي على ال abnormal cases. بس قبل ما نتكلم عليها في عندنا very important note بتقول لنا ايه النوت دي. بيقول لنا ان هو during the pregnancy الفيتس يعني البيبي وهو في بطن مامته اوكي if the fetus carries Y chromosome يعني البيبي هنا كان ميل ال Y chromosome بيبتدي يدي الإفكت بتاعه ويبتدي يعمل secretion للميل هرمونز in week number 6 of pregnancy. يبتدي يعمل production للميل هرمونز that leads to the formation of male gonads اللي هي التستس and penis of the male. يبقى احنا هنا لو البيبي الفيتس وهو في بطن مامته عنده ال Y كروموزوم يعني ميل ال Y كروموزوم ده it's going to start producing الهرمونز او الميل هرمونز in week number 6 of pregnancy عشان يبتدي يعمل الميل gonads اللي هي الميل reproductive system اللي هي التستس. طيب لو ما فيش Y كروموزوم absence of Y كروموزوم معنى كده ان احنا عندنا البيبي دي هتكون female. فهنا عندنا the fetus which doesn't carry ال Y كروموزوم يعني الفيميل
خلاص الاكس كروموزوم begins to secrete الفيميل هرمونز in week number 12 علشان يبتدي يعمل لنا الفيميل اوفريز. يبقى هنا الابسنس اوف واي كروموزوم leads to the formation of the female ovaries in week number 12 of pregnancy. طيب نبتدي نتكلم على الابنورمال كروموزومال كيسز ان هيومنز. الابنورمال كروموزومال كيسز ان هيومنز دي احنا عندنا many abnormal cases بس احنا هنتكلم على 3 of them. طيب الابنورمال كروموزومال كيسز دي بتحصل نتيجه ايه؟ ده بيبقى due to error happened during the formation of gametes. يعني الجاميتس بتاعت البيرنتس وهي بتتعمل اثناء الميوزس السبيرمز والاوفا بيحصل فيه ايرور، فبيحصل ان مش 23 كروموزومز بس اللي بيبقوا موجودين في الجاميتس، لا ممكن يحصل increase or decrease in the number of chromosomes in gametes. يعني ممكن الجاميتس يبقى فيها بدل 23 يبقى فيها 24 او 22 كروموزومز. فدي طبعا بتبقى abnormal جميل، فبتدينا abnormal chromosomal cases in humans. طبعا الهيومن اللي بيطلع البيبي اللي بيتكون من الجاميتس اللي هي الابنورمال دي بيكون عنده يا اما اكسترا كروموزوم يا اما عنده ميسنج كروموزوم، ما بيبقاش عنده 46، يبقى عنده 47 او 45. طيب نتكلم على الابنورمال كيسز دي ايه هي. احنا عندنا هنتكلم السنة دي على 3 abnormal chromosomal cases in humans. الـ first one هنقول أسميهم الأول وبعدين هنتكلم على كل واحدة فيهم. الـ first one عندنا هنا بنسميها Klinefelter's syndrome. الـ second بنسميها Turner's syndrome. وآخر واحدة اللي هي Down syndrome أو ليها اسم تاني معروفة اللي هي المونغوليزم. syndrome دي يعني symptoms. symptoms اللي بتظهر على الليفنج اورجانيزم اللي عنده الابنورماليتي دي. بالعربي بيسموها متلازمه، يعني مثلا كلينفلترز سيندروم دي بيسموها متلازمه كلينفلترز. هنبتدي باول واحده اللي هي كلينفلترز سيندروم. زي ما احنا عارفين قلنا ان الابنورمال كيسز دي بتحصل نتيجه ايرور happened during the formation of gametes. هنا في كلينفلترز سيندروم بيبقى الايرور حصل في الجاميتس في السكس كروموزوم. هنا عندنا ادي الفيميل الجينوتايب بتاعها 44 بلس اكس اكس. المفروض ان هي لما تعمل الاوفا الاوفا يبقى فيها 22 بلس اونلي 1 اكس كروموزوم. بس ساعات اللي بيحصل ان ال 2 اكس كروموزوم بينزلوا مع بعض ان 1 اوفا فيديني 22 بلس اكس اكس، ودي طبعا بتبقى اب نورمال اوفا عشان بيبقى فيها 24 كروموزومز instead of 23. طيب نيجي عندنا الميل. الميل هيحصل formation of sperms بتاعته عادي 22 plus X 22 plus Y، دي عندنا هنا normal sperm. طب نيجي بقى للabnormal ova دي لو حصل لها fertilization بnormal sperm فيها 22 plus X، ده هيدينا baby 44 plus triple X. طيب هنا هيبقى عندي extra chromosome instead of 46 هيبقى البيبي ده عنده 47 كروموزوم. طب نيجي نتكلم كده اهوت نفكر البيبي ده يا ترى هيطلع ميل ولا هيطلع فيميل. البيبي ده هيطلع فيميل علشان due to the absence of the Y chromosome، مفيش Y chromosome هنا فالبيبي هيبقى فيميل. الفيميل هنا دي يا جماعه علشان عندها extra X كروموزوم بيبقى في عندها شوية abnormalities، بس هي دي مش الكيس اللي احنا بنتكلم عليها لان احنا ما نقدرش نعرف الكيسز دي، ما بيبانش عليها اي symptoms او اي اعراض، ما نقدرش نعرفها غير لما ناخد منها sample ونعمل chromosomal analysis. هي بس الفكرة ان الفيميل دي بتبقى مثلا بطيئة في الاستيعاب شوية، ما بتبقاش زي النورمال females، بتفهم ببطء شوية يعني بتحتاج مجهود علشان تفهم المعلومة، ودي بتبقى احنا بنشوفها عادية جدا وبتتجوز وبتخلف مفيش اي مشكلة خلاص، فمش دي الكيس اللي احنا بنتكلم عليها. طب امال ايه كلينفلتر سندروم دي؟ كلينفلتر سندروم بقى لما يجي يحصل فيرتلايزيشن للابنورمال اوفا دي بنورمال سبيرم بس فيها واي كروموزوم، ساعتها دي هتدينا بيبي عنده 44 بلس اكس اكس واي.
طب يا ترى البيبي ده هيبقى ميل ولا هيبقى فيميل؟ البيبي ده هيبقى ميل due to the presence of the Y كروموزوم. بس يا ترى البيبي ده هيبقى نورمال؟ هنا دي هي الكيس اللي بنتكلم عليها اللي بنسميها كلينفلتر سيندروم. لما يحصل fertilization لأبنورمال أوفا فيها 2X كروموزوم بنورمال سبيرم فيها Y كروموزوم، ساعتها هيدينا البيبي 44 plus XXY. البيبي ده هيبقى ميل بس عنده كلينفلتر سيندروم. طيب ايه الاعراض بتاعته او ايه السيمبتومز بتاعت الليفنج اورجانيزم ده او البيبي ده هيبقى ايه السيمبتومز بتاعته؟ السيمبتومز بتاعته اول حاجه ان هو بيبقى ستيرايل. ستيرايل يعني ما بيقدرش ان هو يعمل ريبرودكشن. يبقى هنا عندنا الكلينفلتر سيندروم ده بتبقى فيرتلايزيشن اوف اب نورمال اوفا اهي فيها 22 بلس اكس اكس by a normal sperm 22 plus Y. So the genotype أو الكروموزومال structure بتاع البيبي هيبقى 44 plus XXY ده هيبقى abnormal male. هنا زي ما انتم شايفين كده ادي عندنا abnormal ova حصل لها fertilization بنورمال sperm فيها Y كروموزوم، وده بيبقى الكاريوتايب اوف كلينفلتر سيندروم. بنعرفه منين؟ بنعرفه لما نبص على pair number 23 بنلاقي عنده 3 كروموزومز instead of 2 XXY، فده يبقى male with Klinefelter syndrome. السيمبتومز بتاعته زي ما قلنا اول سيمبتوم ان هو بيبقى sterile male. sterile male يعني cannot reproduce، ما يقدرش يعمل reproduction لان الجونيدز بتاعته او التستس بتاعته ما بتقدرش تعمل sperms. تاني حاجة appearance of some feminine characteristics، بيتظهر عليه بعض الأعراض الأنثوية، ده بيبقى due to the presence of the extra X chromosome. زي مثلا يبتدي يحصل accumulation of fats في البادي بتاعه، وممكن يحصل enlargement للbreasts. tallness of limbs، بتبقى limbs بتاعته إيديه ورجليه بتبقى taller than normal. آخر حاجة عندنا هنا بيبقى عنده small tests. طيب هنا دلوقتي يا جماعه في ناس تقول لي طب ما في ناس ايديها ورجليها بتبقى طويله. لا، احنا لازم علشان نقول ان البيرسون ده عنده كلينفلتر سيندروم لازم كل السيمبتومز دي تبقى موجوده عنده كلهم ات وانس. يبقى هنا دي الساينز اوف كلينفلتر سيندروم. اوكي، بيبقى عنده accumulation اوف fats في البادي بتاعه، بيحصل انلارجمنت للبريست، عنده التست بتكون سمول وبيكون ستيرايل، والارمز والليجز بتاعته بتبقى taller than normal. يبقى لازم نبقى عارفين يا جماعه ان كلينفلتر سيندروم دي لما بنتكلم عليها بتبقى only in males، بتبقى only in males. السكند سيندروم عندنا هنا الترنرز سيندروم. الترنر سيندروم ده برضه بيبقى نتيجه error happened during the formation of gametes in the sex chromosome. هنا بيحصل ايه؟ السكس كروموزوم بتبقى عندنا هنا الجينوتايب بتاع التيرنر سيندروم ده بيبقى عنده 44 plus XO، بيبقى عنده 1 missing sex كروموزوم، وده بيحصل نتيجة ايه؟ بيحصل نتيجة الفيرتلايزيشن بتاعت abnormal جميت منزلش فيها السكس كروموزوم 22 plus O، O دي يعني 0 يعني no sex كروموزوم by a normal 1 فيها X كروموزوم. هنا عندنا ايه اللي بيحصل؟ هنا عندنا اوفا مثلا، هنقول ان الاب نورمال جاميت هنا عندنا اوفا ما فيهاش السكس كروموزوم اللي هي ما فيهاش الاكس كروموزوم، حصل لها فيرتلايزيشن وذ انورمال سبيرم فيها اكس كروموزوم. طيب ده هيدينا بيبي ايه؟ هنا هيدينا الريزلت 44 بلس اكس او. اكس او معناها ان انا عندي هنا التوتال 45 كروموزومز instead of 46، عندنا 1 missing sex كروموزوم، بدل ما الاورجانيزم ده يبقى عنده 2 sex كروموزوم عندها واحده بس. طب يا ترى البيبي دي هتطلع ميل ولا هتطلع فيميل؟ البيبي دي due to the absence of the Y كروموزوم المفروض ان هي هتبقى فيميل with Turner syndrome. دي هتبقى abnormal female with Turner syndrome. طب لو جه وحصل الاوفا دي نفسها اللي هي الاب نورمال اوفا بدل ما يجي لها سبيرم فيها اكس كروموزوم جالها سبيرم فيها واي كروموزوم، ده هيدينا ايه؟
ده هيدينا individual برضو عنده 45 كروموزوم 44 plus OY. بس هنا ال individual ده due to the absence of the X كروموزوم البيبي ده will die. علشان احنا يا جماعة عندنا ال X كروموزوم دي very very important, بيبقى فيه عندها many genes responsible for many other traits rather than the sex determination. فال absence of the X كروموزوم from the living organism leads to its death. عشان كده لازم كل living organism يبقى عندها X كروموزوم سواء ميل أو فيميل. في الفيميل بيبقى عندها 2X كروموزومز وفي الميل بيبقى عنده 1X كروموزوم. يبقى هنا التيرنر سيندروم دايما بنلاقيها في الفيميل بيبقى 44 plus XO يعني بيبقى عندها total number of كروموزومز 45. يبقى نفتكر كده كلين فلتر سيندروم كانت للميلز موجودة عند الميلز only. التيرنر سيندروم بتبقى موجودة عند الفيميلز only. طيب يبقى هنا ايه السيمتومز بقى عندنا بتاعت التيرنر سيندروم؟ اول حاجه السيمتومز بتاعت الفيميل دي بتبقى very short ما بتبقاش طويله بتبقى قصيره جدا يعني حتى ممكن تبقى اقصر من الدوارفز. السكند ان هي doesn't reach puberty ما بتوصلش لسن البيوبرتي علشان الميسنج اكس كروموزوم اللي عندها فما بيبقاش عندها sufficient amount of hormones عشان تقدر توصل للبيوبرتي. فمادام طبعا ما بتوصلش للبيوبرتي ما بتقدرش انها تعمل ريبرودكشن. ثالث حاجه بيبقى عندها سلو مينتال جروث. في بيبقى عندها مشاكل presence of some congenital defects بتبقى موجوده عندها في الهارتس وفي الكيدنيز بيبقى عندها دايما مشاكل صحيه. وهنا عندنا كان في ممثله زمان ممثله اجنبيه زمان كان عندها تيرنر سيندروم وكانت very short و very small in size وحتى اخذوا الكاركتر بتاعتها واستخدموها في الفيلم اللي هو الانيميشن بتاع Incredibles. اخر abnormal case هنتكلم عليها النهارده اللي هي الداون سيندروم او المونجوليزم. في الداون سيندروم بقى دي مختلفه شويه. احنا في التو كيسز اللي قبل كده كنا قلنا ان بيحصل error in the sex chromosome انما هنا هيحصل الايرور هيكون in the autosomes او السوماتيك كروموزومز و mainly في pair number 21. اللي بيحصل ان pair number 21 ما بيحصلوش separation during the formation of gametes والتو كروموزومز بينزلوا في الجميت فبيبقى هنا عندي الاوفا بيبقى فيها 23 plus X كروموزوم او 23 plus Y كروموزوم. فلما يجي يحصل fertilization التوتال نمبر عندي بيبقى 45 plus XY أو female 45 plus XX. فهنا في الداون سيندروم ممكن تكون في الميل وفي الفيميل. ده هنا الكاريوتايب of a person with a down syndrome. هنا عنده السكس كروموزوم عادي هما اتنين XY فيبقى ده ميل. بس نيجي نبص هنا البير نمبر 21 هنلاقي 3 كروموزومز instead of 2 فهنا بيبقى عندي extra كروموزوم. فهنا total number of chromosomes عندي في ال person اللي عنده down syndrome بتبقى 47 chromosomes instead of 46. طيب بيتم ازاي؟ هنا عندي ال female وال male. هنا ال gametes during the formation of gametes هنقول ان مثلا ال error حصل in the formation of gametes in the female instead of 22 somatic chromosome نزل 23 plus X chromosome. وهنا الميل عمل normal sperms. لو حصل fertilization between this ova and this sperm ساعتها هيديني 45 plus XX يبقى هنا هيديني a female with Down syndrome. لو حصل fertilization between this ova and this sperm هيبقى عندي 45 plus XY يبقى هنا هيبقى عندي male with Down syndrome. يبقى هنا عندي الداون سيندروم ممكن تبقى في الميل وممكن تبقى in female. طيب what are the symptoms of the down syndrome؟ السيمتومز بتاعت البيرسونز اللي عندهم الداون سيندروم دي اول حاجه بيبقى عندهم retarded growth النمو بتاعهم بيبقى متاخر شويه عن الولاد اللي في سنهم. تاني حاجه بيبقوا short بيبقوا shorter than normal.
بيبقى الفيس بتاعهم اوفال زي ما احنا شايفين كده، بيبقى عندهم فلات باك اوف ذا هيد، راسهم من ورا بتبقى فلات نازله ستريت، ما فيهاش الكيرف اللي بيبقى موجود عندنا كلنا. الفينجرز والتوز بتاعتهم بتبقى شورتر ذان نورمال، عشان كده البيبيهات لما بيتولدوا لو الدكاتره شافوا ان الفينجرز والتوز بتاعت البيبي اقصر من الطبيعي بيبتدوا ينصحوا البيرنتس ان هم يعملوا كروموزومال اناليسز عشان يشوفوا اذا كان عنده اكسترا كروموزوم ولا لا، ويقدروا يعرفوا اذا كان عنده داون سيندروم من الاول من البدايه كده ولا لا. بيبقى الايرز بتاعتهم سمول، وبتبقى الايز بتاعتهم كونفكس او نارو زي الجابانيز كده، وبيبقى عندهم منتال ريتارديشن، النمو العقلي بتاعهم بيبقى متاخر. يعني مثلا ممكن نلاقي شاب بداون سيندروم عنده 20 سنه بس مثلا عقله بيتفكر بتفكير طفل عنده 10 سنين او 11 سنه. طيب كده احنا خلصنا الابنورمال كيسز، نشوف نجاوب السؤال ده. بيقول لنا هنا choose the correct answer، بيقول لنا the following figure هنا جايب لي female وفي عندها different types of ova، وهنا الميل وعنده two different types of sperms. بيقول لنا هنا the individual who is resulted from the fusion of gametes X with gamete L. gamete X زي ما انتم شايفين الجميت دي فيها two sex chromosomes، with gamete L الجميت دي اللي فيها ده Y كروموزوم. طب لو حصل فيوجن between these two gametes هيدينا individual عنده XXY، يعني عنده 3 كروموزوم sex chromosome XXY. يا ترى ده هيبقى ايه؟ هيبقى ال first case اللي احنا اتكلمنا عليها اللي هو male with Klinefelter's syndrome. طيب نيجي للسؤال اللي بعده، بيقول لنا هنا لو حصل فيوجن بين جميت زد وجميت ام، جميت زد زي ما انتم شايفين كده اوفا ما فيهاش السكس كروموزوم، اوكي، وجميت ام اللي هي هنا فيها اكس كروموزوم، ده هيبقى عندنا هتبقى فيميل with ترنر سيندروم علشان في عندها اونلي 1 اكس كروموزوم. هنا لو حصل فيوجن بين جميت واي اللي فيها 1x كروموزوم في الاوفا وجميت ام اللي فيها x كروموزوم في الميل، ده هيدينا فيميل عندها xx، فدي هتبقى نورمال فيميل. next question بيقول لنا هنا لو حصل فيوجن بين جميت نمبر واي اللي هي هنا وجميت نمبر ال اللي هي فيها الواي كروموزوم، ده هيدينا individual عنده اكس وواي، فيبقى ده هيبقى نورمال ميل. كده يا جماعه الفيرست ليسن في تشابتر 3 خلص، اتمنى ان هو يكون واضح، واشوفكم المره الجايه ان شاء الله هنعمل ليسن 2 ان شاء الله، واخر ليسن عندنا في يونت 3. Thank you. Have a good day.